کہ 300 آیتیں ہیں جو اللہ نے مولا علی کی شان میں نازل کی. میں پڑھا لکھا نہیں ہوں، لیکن میں قرآن کی کوئی ایک آیت بھی ایسی نہیں دیکھتا جو انگلی پکڑ کے ہمیں آل رسول کی دہلیز پر کھڑا نہ کرے. میں سورہ فاتحہ کی بسم اللہ کی با کے نقطے میں بھی علی کو دیکھتا ہوں، ٹھیک ہے نا. لیکن میرا دل یہ کر رہا ہے کہ بجائے فضائل میں آپ کو فضائل سناؤں، آل رسول کے فضائل سنا دوں. دل یہ ہے کہ رمضان شریف کی آیت کو پڑھا جائے دوبارہ، اور یہ دیکھا جائے کہ یہ آیت ہمیں زہرا پاک کی حویلی تک کیسے لے کے جاتی ہے. ٹھیک ہے جی، آپ تیار ہیں جی؟ آپ چلیں جی، پھر بات سنیں. بات یہ ہے کہ ہر چیز کا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے. کسی چیز کا اگر مقصد مل جائے نا تو وہ چیز پھر ضائع نہیں ہوتی، کیونکہ اس کا مقصد مل گیا ہے. لیکن اگر مقصد نہ ملے تو پھر اس پہ ساری محنت ضائع ہو جاتی ہے. تسی ذمہ دار بندے بیٹھے ہو، تسی کلا زمین دے اندر ایک توڑا کنک دا اللہ دے آسرے سٹ کے آ جاندے ہو. تانوں امید ہوندا ہے کہ اللہ سانوں 45 توڑے، کو 50 توڑے، کو 60 توڑے عطا کرے گا. تے جدوں واڈی ہو جائے تے پھر وہ کچھ ضائع تے نہیں ہویا، پھر تے کم بن گیا. لیکن اگر تیلا نہ اگے تے پھر تے ٹھیکہ بھی ضائع ہو گیا، پانی بھی ضائع ہو گیا، کھاد بھی. نماز پڑھ دیو سارے. امام جعفر صادق علیہ السلام دے کول ایک مرید آیا سی تے انہیں آ کے پوچھیا سی میرے دل وچ تڑکو جہا لگا رہندا ہے کہ میری قبول ہے کہ نہیں. جے تے قبول ہے تے پھر جاری رکھاں، تے جے کدھر ضائع پی ہوندی ہے تے پھر وہ شے مقاماں جی دی وجہ تو ضائع پی ہوندی ہے. امام پاک نے مسکرا کے فرمایا ساڈے رب نے نا کوئی ایسی عبادت نہیں کروائی جدی نال قبولیت دی سند جاری نہ کیتی ہو. انہیں پوچھیا سرکار پھر نماز دی قبولیت دی کی سند ہے؟ آپ نے فرمایا تو پڑھیا نہیں ان صلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز بندے نو بے حیائی تو ڈک دی. جدو بندہ نمازی ہو جائے تے جے اودیاں اکھاں وچ حیا آ جائے پھر انہوں سمجھ جانا چاہیے میرے قبول ہو گئے نے. ٹھنڈا بولیو، چس نہیں آئی تواڈی. دوبارہ میں عرض کرنا کہ جی بندے دی اکھاں وچ حیا آ جائے پھر اودے سجدے قبول ہو گئے نے، پھر اودی نماز ضائع نہیں ہوئی. اسی طرح یہ جڑا رمضان شریف ہے نا، روزے اساں رکھے نے، سحریاں افطاریاں، لیلۃ القدر، یہ بھی کوئی مقصد سی. اگر تے وہ مقصد تانوں لب گیا ہے تے پھر اللہ دی قسمیں شک دی لوڑ نہیں، انہیں تواڈے ٹوٹے پجے روزے قبول کر لے نے. دیکھو میں پھر عرض کرنا، اے بندے مکہ شریف جاندے نے، بچہ دعاواں مانگ کے گیا ہے، ہائے مدینہ آئے مدینے لے جا یا اللہ، سرکار مدینے بلا لو. وہ کفیت میری بندی تھی بھی کہ میں ہنے آیا نا اتھوں، ہے سارا رمضان میرا اتھے. تے او پھر نا اللہ فرماندا ہے فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج تزودوا. کرایہ نال لے کے آنا جی، اتھے آ کے لڑنا نہیں جی کسی نال، گناہ نہیں جی کرنے. ہاں فإن خیر الزاد التقوی، اگر تواڈے وجود وچ تقوی آ گیا نا تے میں پاکستان پہنچن تو پہلا تواڈا قبول کر لاں گا. اگر تقوی نہ آیا تے پھر تسی کعبے دے چکر لا گئے ہو، وہ ساری محنت ضائع ہو گئی ہے. کوئی گل دی سمجھ آؤندی ہے پئی؟ یعنی کسی محنت تو بعد وہ دی تبدیلی ہے. اگر وہ تبدیلی آ جائے تو پھر وہ محنت قبول ہو گئی ہے، اور اگر وہ تبدیلی نہ آوے تو پھر محنت ضائع ہو، اے بولو نا، پھر محنت ضائع ہو گئی. ہوں اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، ایمان والو اللہ تواڈے تے روزے فرض کیتے نے، کما کتب علی الذین من قبلکم، اس طرح کہ جس طرح تواڈے نالوں پہلیاں تے بھی فرض کیتے سن، لعلکم تتقون، تاکہ تواڈے وجود تقوی آ جائے. ایام معدودات، ایک چوکھے دن نہیں، گنتی دے دیاڑے نے. فمن کان منکم مریضا او علی سفری، انہاں دناں وچ بھی اگر تواڈے وچوں کوئی بیمار ہو جائے یا کسی لمبے سفر تے ٹر جائے، فائدۃ من ایام اخر، گل ہی کوئی نہیں، جدوں ٹھیک ہو جاؤ گے پھر رکھ لیا جی. پھر میں عرض کرنا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، اگر تسی عمر دے ایسے حصے وچ آ گئے ہو کہ تانوں پتہ لگ گیا میرے کولوں نب نہیں سکدا، تے پھر ایک مسکین نو 2 ٹائم دا لنگر کرا لو. پھر دعائی شوائی کھاندے رہو، سارا دن کھائی پی بھی جاؤ گے نا، میں فرشتیاں نو کہہ دیاں گا بھی روزہ نہیں رکھنا.
فمن تطوع خیرن فہو خیر لہو، ایک روزے واسطے ایک مسکین کافی ہے، لیکن اگر تسی اپنے ولوں چوکھے مسکیناں نو کھوا لو نا تے اے تواڈے لئی ہور بھی بہتر ہے۔ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون، تے ویسے تسی روزے رکھ لو نا تے او ہور بھی چنگا ہے۔ لے بھی 2 آیتاں ہو گئیاں نے، تیسری شروع کر لاں جی۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، ایہو مہینہ ہے جدے وچ میں قرآن نازل کیتا ہے۔ فشہر رمضان الذی انزل فیہ القرآن، اے او مہینہ رمضان دا جدے وچ میں قرآن نازل کیتا ہے۔ ہدی للناس وبینات من الہدی والفرقان، اس قرآن وچ حق و باطل دا فرق بھی ہے، راہبری بھی ہے، انسانیت واسطے ہدایت بھی ہے۔ فمن شہد منکم الشہر، اگر تواڈی زندگی وچ اے مہینہ آ جائے فلیصم، تے پھر روزے رکھ لیا جی۔ ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، بیمار ہو جاؤ یا کسی لمبے سفر تے جاؤ تے پھر پنڈ واپس آ کے رکھ لیا جی۔ یرید اللہ بکم الیسر، اللہ تانوں آسانی وچ ویکھنا چاہندا ہے۔ ولا یرید بکم العسر، اللہ تانوں ذرا بھی تنگی وچ ویکھنا نہیں چاہندا۔ ولتکملوا العدۃ، جدوں تسی روزیاں دی گنتی پوری کر لو نا، ویکھ لیا جے گل اگے ٹر دی ہے بھئی، تے یا اللہ پھر کی کریے؟ فرمایا وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ، جدوں تسی روزیاں دی تواڈی گنتی پوری ہو جائے تے پھر اللہ دی بڑائی بیان کرو۔ وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ، جدوں تسی روزیاں دی گنتی پوری کر لو، وَلِتُكَبِّرُوا اللَّهَ، اللہ کی بڑائی بیان کرو، اللہ اکبر دیاں صداواں بلند کرو۔ اچھا یا اللہ پھر فرمایا عَلَى مَا هَدَاكُمْ، اس مہربانی تے جڑی میں تواڈے تے کیتی ہے، تسی چپ رہ گئے ہو۔ رمضان اللہ دی مہربانی ہے، نہیں مینوں مزہ آیا، رمضان اللہ دا فضل ہے۔ اے جڑا قرآن ہے نا، اے اللہ دا فضل ہے بھئی، کل بفضل اللہ دا معنی ہے مصطفیٰ، انہاں نوں کہہ دے قرآن اللہ دا فضل ہے، لیلۃ القدر اللہ دا فضل ہے، تراویاں، سحریاں، افطاریاں، یہ سارا کچھ اللہ دا۔ تے یا اللہ پھر فرمایا وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ دیکھو یہ سارا کچھ میں تانوں دتا تاں میں چاہنا کہ تسی شکر نال جڑ جاؤ۔ پتہ چلیا سی نتیجہ کہ اگر تے تواڈے وجود وچ شکر آ گیا ہے نا تے اللہ دی قسمیں انہیں تواڈا سارا کچھ قبول کر لیا ہے۔ ٹھنڈا بولے ہو، جے تواڈے وجود وچ شکر نہیں نہ آیا تے پھر تواڈا سارا مہینہ ضائع ہو گیا ہے۔ نہیں گل نہیں سمجھ آئی؟ یعنی اللہ پاک جدوں کسے بندے تے فضل کردا ہے تے او فضل تاں کردا ہے بندہ شکر کرے۔ کوئی گل نہیں، پھر آؤ سورہ نمل وال چلنے ہیں، 27واں سورہ 39ویں آیت تے مسند نبوت تے نبی ابن نبی بیٹھے نے تے فرماندے نے یا ایھا الملؤ، اوے میرے درباریو، ایکم یاتینی بی عرشہا، تواڈے وچ کوئی ہے جڑا ملکہ سبا بلقیس دا تختی لے آوے؟ کالا عفریت من الجن، ایک جن اٹھیا، اس نے کہا سرکار انا آتیکا، جے تسی اجازت دیو تے میں لے آواں۔ سلیمان اس جن نوں ویکھ کے فرماندے نے کنی کو دیر لویں گا؟ اس نے کہا سرکار بھی قبل ان تقوم من مقامک، تواڈا دربار برخاست ہون تو نہ پہلا نا ملکہ دا تخت ایتھے آ جائے گا۔ نبی مسکرا کے فرماندے نے کمال قبلہ ان یاتونی مسلمین، وہ میرے ڈیرے دے گیٹ تے آ گئی ہے، انہیں پیر پٹ کے اندر آ جانا ہے، تو میرے کو 4 گھنٹے مانگنا پیا، وہ بہ جا تھلے، مینوں وہ پیر پٹن تو پہلا چاہیے۔ اللہ میں قال الذی عندہ علم من الکتاب، ایک بندہ اٹھ کے کھلوتا، وہ کول کتاب دا کچھ علم سی، وہ سکے سرکار انا عتیقہ، جے تسی آکھو تے میں ٹرائی کراں۔ اچھا بھئی سلیمان انہوں ویک کے فرمانے تو کنی کو دیر لائیں گا؟ وہ سکے نبی آرڈر کرے، ولی ارادہ کرے، پھر دیر کتھے لگ دیجئے۔ اچھا بھئی حضرت سلیمان فرمایا اچھا دس دے صحیح ٹائم کنا لائیں گا؟ اس نے کہا سرکار بھی ہی قبلہ ان یرتدہ الیک طرفک، تسی اپنے والا انج ویکھو تے پھر تسی میرے والا انج ویکھو تے پھر تواڈی پلک پلک نال بعد وچ ملے گی تے ملکہ دا تخت ایتھے پہلے اپڑے گا۔ اچھا ہن میرے سردار جی مینوں اجازت دین تے میں اگے قرآن حکیم پڑھاں جناب۔ ہن اللہ فرماندا ہے فلما رآہ مستقرا عنده، حضرت سلیمان واقعی جدوں اینج کیتا نا، بی بی اجے گیٹ تے سی، تخت سامنے سی، یہ منظر ویکھ کے حضرت سلیمان اپنے مرید نو ویکھ کے فرمانے کالا ھذا من فضل ربی، او پترے تیرا کمال نہیں، یہ اللہ دا فضل ہے۔
ایک باری سارے آنکھوں والا اے اللہ دا اللہ دی قسمیں جدے منہ فضل نکلے او دے 3 گناہ معاف ہو گئے جے لے 3 درجے بلند ہو گئے نے 3 نیکیاں مل گئیاں نے انہوں ایک باری پھر سناؤ ہاذا من فضل ربی اے اللہ دا ہن حضرت سلیمان فرماندے نے پتر لیا بلونی وہ ایویں فضل نہیں کردا وہ جدو فضل کردا ہے تے پھر امتحان لیندا ہے تے پھر امتحان دینا پیندا ہے علامہ تاکید دا معنی ضرور میرا امتحان لے گا کیونکہ فضل کی تاسو اچھا بھئی بولے نہیں میرے نال حضرت سلیمان دے قدم تے ہتھ لا کے مرید کہنے لگا سرکار اگر اللہ فضل کرے تے پھر بندے نو کیڑا امتحان دینا پیندا ہے سلیمان فرماندے نے لیبلونی اشکر اوے اللہ جدوں بھی فضل کرے بندے نو شکر ہی کرنا پیندا اللہ بھائی تانوں سچی مجھی مدینے لے جائے جویں تسی قرآن سن ہو پے تے میں پھر عرض کرنا چاہنا ادا مطلب ہے اسی نتیجے تے آ گئے ہاں کہ رمضان او دا قبول ہوئے ہے جڑا شکر نال جڑ گیا ہے ایتھے ٹھنڈا بول دیو پہ دکھ لگتا ہے پھر اکھ لگا رمضان او دا ایک منٹ ٹھہر جو گا ثم وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً سورہ بقرہ دوسرا سورہ اور 53 نمبر آئے تھے اور اِذ محمد جی یاد جے نا جدوں وعدنا موسیٰ 40 لیلہ 40 کو راتاں واسطے میں اپنے نبی موسیٰ نو تور تے جدوں سدیا سی سونیا تینو یاد ہے نا رلی جائے جے سمجھ آؤندی جائے ذرا اچھا حضرت موسیٰ 40 راتاں تور تے گئے سن جواب دیو کی لین تورات کی لین گئے پتھراں وچ جڑا 40 راتاں اتقاف بہ کے اللہ دا کلام تے کتاب لے کے آئے نا اس نبی دا نام موسیٰ ہے تے جدے پیچھے گلی گلی چل کے قرآن آئے نا اس ذات دا نام محمد یا اللہ ماشاءاللہ ماشاءاللہ تواڈی خیر ہوے شاہ جی اچھا ہن حضرت موسیٰ کتھے نے تور تے نے جواب جلدی جلدی دے جو کتھے نے حضرت موسیٰ کتھے نے تو اچھا بولو نا کتھے نے تور تے نے تے ثم اتخذتم العجل من بعدی ساری قوم گاندے پتر دے سامنے سجدے چ پے گئی ہے شرک ہو گیا قوم کولوں ہن اللہ دا اعلان کیے ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء شک نہ کرے جی پہاڑاں دے برابر بھی تسی گناہ کر آئے نا اگر میری رحمت اپنی آئی تے آ گئی نا میں سارے معاف کرتے دیاں گا پر میں مشرک نو معافی نہیں دینی ایک باری سارے بندے جواب دیو اللہ مشرک نو معاف لیکن بھائی میرے رب نے اگلی آیت فرمایا ہے سُمَّا عَفَوْنَا عَنْكُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ میں موسیٰ دی قوم نو اسے ویلے اتھے ہی معاف کر چھڑیا سی سانو تو آنے میں مشرکانو معاف نہیں کردا ایتھے بندے گاں دے پتر دی پوجا پہ کر دینے تو آنے میں معاف کر چھڑے ہیں اللہ فرماندا ہے میں کدی نہ کردا اگر درمیان اچ نبی نے ہاتھ نہ چکے ہوندے منو دسو ہے بیلیو اگر اللہ موسیٰ جیسے نبی دی مشرک امت نو موسیٰ دے اٹھے ہتھاں نو ویکھ کے معاف کر سکدا ہے تے پھر محمد دی امت جڑی اولاد رسول دے پیراں وچ بیٹھے ہون تے جے محمد ہتھ چکے پھر کنی کو دیر لگ جائے گی بھائی منو دسو بلا حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو اللہ معافی دیتی کہ کوئی نہ جلدی بولو نا بیٹا بولو نا میرے نال دیتی معافی دیتی ہن اللہ نو پوچھنے ہیں ربا کیوں معاف کیتا ہی فرمایا ثم عفونا عنکم من بعد ذلک لعلکم تشکرون انہاں نو معاف تھا کیتا سی او بھی شکر کر لین اے دا مطلب ہے گناہاں تو معافی مل جانا بھی اللہ دا فضل ہے اللہ تواڈیاں عمراں دراز کرے پھر رکھنا چاہنا گناہاں تو معافی مل جانا بھی اللہ دا فضل ہے تے جنوں یقین ہو جائے کہ اللہ نے میرے گناہ معاف کر چھڑے نے انہوں چاہیے شکر نال جڑ جائے اچھا میری گل سنو اچھا ایک گل دا جواب دیو بھائی میری گل سنو اے جلسہ نہیں ہے اے کوئی پروفیشنل جلسے تے نہیں میں آیا میرا اپنا گھر ہے اولاد رسول بیٹھے نے تے مرید بیٹھے نے تے پنڈ دے بھی پیار کرنا لے جی آ کے بیٹھے نے نا تے اساں کچھ لین نہیں بیٹھے ہیں قرآن مرشد وچ آ گیا ہے ایویں نہیں ایسا اٹھنا ہے کچھ لے کے اٹھن لگے ہیں مینوں یہ دسو تواڈے وچ کوئی بندہ باں کڈ کے مینوں آکھ سکدا ہے شاہ جی میرے پچھلے گناہ اللہ نے معاف کر چھڑے نے نہیں تو پھر ایویں سجدہ نو ٹائم ضائع کیتا جے تے آ بھی ایتھے کھجل ہوئے ہو یار یعنی وہ موسیٰ دی قوم ہو کے شک نہ کرے تسی آل رسول دے نوکر ہو کے شک وچ پئے ہو اے مینوں جواب دیو کہ جس بندے نال تسی ناراض ہو اونوں عید تے گھر سدیا سی جے نہیں کدوں سددے ہو جدوں راضی ہو جاندے ہو بندہ گھر ادوں سدیدا ہے جدوں راضی ہو جائیے عید پڑھ کے آئے ہو سارے انہیں بلایا تانوں اپنے گھر تے پھر بھی شک وچ پئے ہو راضی بھی ہویا کہ نہیں ہویا
یہ مطلب ہے ایویں پریشان ہونے کی لوڑ نہیں. اذان سن کے جڑا تیرے ورگا جوان مسلے تے آ جائے نا انہوں من لینا چاہیے میرے پچھلے معاف کر چھڈے سو. ٹھنڈا بولے ہو جنہوں سمجھ آئیے ٹکا کے سبحان اللہ آکھنا ہے. یہ مطلب ہے اللہ دی رحمت ساڈے گناہاں تو چوکھی ہے. ساڈے گناہ جے اللہ دی رحمت دے برابر نہیں ہوئے وہ معاف کرن تے آ چھڑے تے کر چھڑے گا. لیکن کدے کردے پیا جدی زندگی دے اندر نیکیاں ودیاں جان گناہ کٹ دے جان انہوں من جانا چاہیے میرے تے فضل ہویا ہے یار. بہت تہاڈی خیر ہوئے بڑا سونا سن دیو پے. اچھا سورہ اعراف تو ایک آیت سامنے آ رہی ہے 7 نمبر سورہ تے 10 نمبر آیت سامنے آ رہی ہے. اللہ فرماندا ہے وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وا دمانا ہے اور لام دمانا ہے شک نہ کریا جی قد دمانا ہے کدی بھی شک نہ کریا جی مکناکم دمانا ہے میں تانوں زمین تے تمکنت عطا کیتی ہے. تسی چوک وچ بیٹھ کے آندے ہو 2 کلے میرے نے 4 کلے میرے نے. یہ کو تواڈے پیو دی جاگیر تے نہیں میرا ہی فضل ہے نا. وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعِيشَةً دے وچوں میں تواڈی روزی دا انتظام کر چھڈیا اے. کنکان والی اے منجی سام بیٹھے ہو سبزیاں تساں لپیٹ لیاں نے تے یا اللہ پھر کی کریے. اللہ بندے قلیلا ما تشکرون لنگر تے سارے کھاندے ہو شکر تھوڑے کیوں کردے ہو پے. اے دا مطلب ہے جدے گھر حلال روزی پک دی ہے نا او دے تے بھی اللہ دا فضل ہی ہے. بولو یار جنوں سمجھ آئیے گل دی او دے تے بھی اللہ دا. سورہ یاسین تو ایک آیت یاد آ رہی ہے 36 نمبر سورہ ہے تے 71 نمبر آیت یاد آ رہی ہے 72 نمبر آیت یاد آ رہی ہے 73 نمبر آیت یاد آ رہی ہے. اے میرے سامنے آگے اللہ فرماندا ہے اولم یرونا انا خلقنا لهم مما عملت ایدینا انعاما فهم لها مالکون. تسی آندے ہو مجھاں میریاں نے اے گاواں میریاں نے اے بکریاں میریاں نے بنائیاں میں نے مالک تانوں بنا چھڈیا. دیکھو جی میں حساب لا لیا نا میں کتھے آیا تے آیتاں میں وہی کڈنیاں نے. مینوں سمجھ آ گئی ہے کہ آیتاں جٹاں والیاں نکلنیاں نے. میں انڈسٹریل ایریے چ جاندا تے میں اوتھے پڑھدا وَعَلَّمْنَاهُ صَنْعَةً میں اللہ نے تمہیں علم صنعت عطا کیا ہے فیکٹریوں کا کاریگر بنایا ہے. فَهَلْ أَنْتُمْ شَاكِرُونَ جس کا مال مارکیٹ میں آ جائے اسے شکر کرنا چاہیے. لیکن میرا موضوع ہے اس لئے تھوڑا پینڈ پینڈ دا لگ دے نا پہ اس واسطے میں پینڈ علی آیتاں پہ کرنا. اللہ کریم ارشاد پہ فرماندا ہے وَذَلَّلْنَاهَا اوے اللہ فرماندا ہے سنڈا آکڑ جائے توڑا سارا پینڈ انہوں ڈک نہیں سکدا. او توڑی رسی دے اتے جڑا بج کے کھلوتا ہے نا یہ میرا فضل ہے. اللہ تو انہوں مدینے لے جائے بڑا سونا سن دے ہو پہ. اچھا مالکہ فَمِنْهَا رَقُوبُهُمْ سواری کر دے ہو پٹھے لد کے لے ہو وہ جڑا کسی دے قابو نہیں آندا توڑی ریڈی وچ جپ گیا ہے یہ بھی تے میرا فضل ہے. اللہ دی قسم جدا موٹر سائیکل سامنے کھلوتا ہے نا وہ دیتے بڑا فضل جے. انہوں لیلا نہیں لینیاں پہیاں چنگچی آلے دیاں انہیں کک ماری تے ہی آگے بہ گئے وہ سواری اللہ دا فضل ہے. وَمِنْهَا يَأْكُلُونَ پھر جڑا ذبح کر کے گوشت توڑے کر آیا نا یہ تے کھا کے بیٹھے ہو وہ بھی تے میرا فضل ہے. اچھا وَلَهُمْ فِيهَا مَنَافِعُ پھر نفع حاصل کر دیو عید تے جانوراں بیچ لیں دیو وہ بھی میرا فضل ہے. وَمَشَارِبُ روز تازہ دودھ چو کے کار لیان آلے چودریو یہ دودھ بھی میرا فضل ہے. بولو گے تے اگے پڑھاں گا. اللہ فرماندا ہے افلا یشکرون اس سارے کام تو انہوں سمجھے چاہ گئے نے شکر تو اڈے ابے کرنا ہے. اے دا مطلب ہے جدی سواری اپنی ہوئے وہ بھی شکر کرے بول کرے جدی کر دودھ اپنا ہے وہ بھی شکر کرے جدی زمین اپنی ہو بھی. اللہ الذی جعل لکم من انفسکم ازواج هو الذی جعل لکم من انفسکم ازواجا وہ اللہ ہے جس نے تمہاری جنس میں سے تمہاری گھر والی کو پیدا کیا لتسکنوا الیہا تاکہ تمہاری زندگی میں سکون تو آ جائے. نکاح کی زندگی کے بعد سکون سے زندگی بسر کرنے والو کسی دی دھی اگر تواڈے نکاح وچ آ گئی ہے نا تے گھر والی نیک ہے نا تے وہ اللہ دے فضل تو کٹ نہیں. اچھا یا اللہ فرمایا وآتیتنا صالحا اس کے وجود میں سے پھر میں تمہیں اولاد عطا کرتا ہوں. لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ اپنی اولاد ویکھیا کرو تے میرا شکر تے کریا کرو. بولو بولو جسے سمجھ آ رہی ہے بات. اچھا بھئی اس طرح اگر میں پڑھی جاواں گا نا تے یقیناً فجر تک پڑھ سکنا کیونکہ اللہ دا فضل گن سکدے نہیں. جعل لکم اللیل جس نے تمہارے لیے رات کو پیدا کیا لتسکنوا فیہ او بندہ جڑا نیند پہ کر دے نا یہ اللہ دا فضل ہی نیند آ گئی ایڈے رولے. شاہ جی بندے گھر آ کے آخ دینے اسی گولیاں کھا کے بھی سونے ہیں سانو پھر بھی نیند نہیں آتی لیکن جس بندے نو ایتھے بیٹھیا نیند آ رہی ہوتی اللہ دا فضل ہے. میں عرض کرا اللہ تواڈی مسکراہٹ نو قائم و دائم رکھے. میرا بھی موڈ ہی سی کہ این جی کام چلے تے پھر ہی ٹھیک این جی مسکراندے مسکراندے کسی منزل تک چلے جاؤ. میں کی عرض پہ کرنا
کہ نیند اللہ دا فضل، رات تندرستی بہت بڑا فضل ہے یار بیلیو، مریض دی رات بڑی اوکھی لنگ دی. مینوں یاد ہے کہ وینٹیلیٹر بیڈ دے اوتے جس ویلے لوڑ پی گئی اتفاق ہاسپٹل چلے گئے تے ڈاکٹراں نے ساہ دتا تے وڈے بابا جی نوں کہن لگے کہ سرکار او ساہ دینا ہے ساری رات. آپ نے میں بھی لا دیو. نماز فجر دے ویلے ڈاکٹر آ کہن لگا جی 2.5 لاکھ بل بن گیا ہے. بندہ بندے نوں ایک رات ساہ دے نا سویرے 2.5 لاکھ روپیہ بل بندا ہے. او بڑا کریم محمد دا رب ہے، ساری زندگی ساہ دے کے آندا ہے انہاں نوں آخ بل نہ دین، من تے جاؤ میرا فضل ہے تواڈے تے. ون نہار مبصرا، دن بنا چھڈیا کاروبار کرو جا کے، یہ بھی فضل ہے. ان اللہ لذو فضل علی الناس، او میں ساریاں تے فضل پہ کرنا، ولکن اکثر الناس لا یشکرون. چوکھے بندے نے جڑے شکر نو سیان دے ہی نہیں پئے، جڑے شکر دے نیڑے بھی نہیں جان. اچھا بھائی رک جاؤ ذرا، اللہ دا فضل نہیں گن سکتے، لیکن ایک آیت میں جلدی نال پڑھا تے پھر اگلی منزل وال ودیا ہو جائیے. انا خلقنا الانسان من نطفۃ امشاج، ورلی وی کریٹڈ دا مین فرام دا مکس سپرم ڈراپس. اللہ فرماندا ہے میں انسان ماں اور باپ دے وسیلے نال خلق کیتا ہے، نبتلیہ ایدی آزمائش ہے. انا فجعلناہ سمیعا بصیرا، ایدی ہدایت دا انتظام کیتا ہے، ایدی سماعت دا انتظام کیتا ہے، بشارت دا انتظام کیتا ہے. انا ہدیناہ السبیلا، ایدی ہدایت دا بندوبست کیتا ہے. تواڈے چ ایک بندہ بھی توجہ نہیں کردا پیا، میں پھر آیت پڑھ لگا. اللہ فرمایا سنو تسی بن نہیں سکدے، میں بنا دیتا ہے. تسی سن نہیں سکدے، سنا دیتا ہے. تسی ویکھ نہیں سکدے، وکھا دیتا ہے. ہدایت تے آ نہیں سکدے، ہدایت دا اہتمام و انتظام کر دیتا ہے. اوے اللہ پہ ہے بھی میں کیتا ہے، اے بھی میں کیتا ہے، اے بھی میں کیتا ہے، اے بھی میں. یا اللہ اسی کی کریے؟ فرمایا ایویں تے نہیں بنا چھڑیا، نبتلی ہی کسی کم نہیں پیدا کیتا ہے تانوں مولا. او کی ہے؟ فرمایا اما شاکرا، ککھ نہیں کر سکدے، اپنی شکل ویکھو میرا شکر کرو. پتہ چلا ہمارا مقصد تخلیق ہی شکر ہے. نہیں بولے نہیں میرے ساتھ، ہمارا مقصد تخلیق ہے، ہم شکر نہ چھوڑیں. بھائی بولو نا، ہمارا مقصد سانو پیدا ہی تاں کیتا سو. جہدے کول مجھا نہیں نا، جہدے کول موٹر سائیکل نہیں نا، جہدا ویاہ نہیں نہ ہویا، جہدے کول کوٹھی کوئی نہیں نا، وہ اپنی شکل ویکھے تے میرا شکر کرے. جسے سمجھ آ رہی ہے سبحان اللہ مردہ مگر آکھو چا. اچھا بھی بیلیو، آدم دا کیس چلدا ہے پیا اللہ دی کچہری ہے تے کٹہرے دے اندر شیطان کھڑا ہے، سجدہ نہیں اس کیتا. اللہ فرماندا ہے ما منعک اللہ تسجد اذ امرتک، جدو میں تینوں آرڈر کیتا ہے سجدہ کر، تینوں کس ڈکے ہے؟ کہنے لگا انا خیر منہ، میں آدم تو بہتر ہاں، خلقتنی من نار، تو مینوں آگ تو پیدا کیتا ہے، تیلی تھلے کر کے بالی اگ اتانو جاندی ہے، میری فطرت تو بلند بنائی ہے. وخلقتہ من طین، اینوں تو مٹی تو پیدا کیتا ہے، چبارے تے جا کے مٹی اتانو چھوڑی ہے، تھلے نو ہوندی ہے. ایدی فطرت تو پست بنائی ہے. میں بلند فطرت اس پست نو سجدہ کردا جچنا. ایتھے جٹاں دے بابے کول بھی شیطان آ جاندا تے اینوں کنوں پڑھ کے دس چڑھدا، آگ مٹی سے بہتر نہیں ہوتی گندم کا دانہ، آگ میں پھینکا جائے تو فنا ہوتا ہے، مٹی میں پھینکا جائے تو بقا ہوتا ہے. تیری آگ میں غداری ہے، ہماری مٹی میں وفاداری ہے. بھائی جسے سمجھ آ رہی ہے سبحان اللہ اونچی آواز دلا کرنا نا. اللہ فرمائے انکا من الصاغرین، تو بڑا ذلیل ہے، انکا رجیم، تو بڑا مردود ہے، ان علیک لعنتی الی یوم الدین، لعنت ہو تیرے تے میری قیامت تک واسطے. کالا، شیطان کہنے لگا انذرنی الی یوم یبعثون، ٹر چلیا میں، لیکن اس دن تک مینوں مہلت تے دینا جدوں یہ دوبارہ اٹھائے جان، اٹھایا جائے نہیں، اٹھائے جان. ابا تہاڈا سوارا ہو گیا جے بیٹھا نہیں ہے، من نکاح نہیں جے ہویا. یہ فیصلہ باد دے ہر بندے نوں جاندا سی ادوں بھی. تے جیڑا اللہ اس مردود نو اتنا علم دیندا ہے، اپنے محبوب نو کنا کو دیندا ہے. ایتھے سبحان اللہ وہ کہہ سکدا ہے جنوں اندروں یقین ہوئے محمد مینوں بھی جان دے نے. تہاڈی خیر ہوئے جنوں سمجھ آئیے گل دی. اچھا ہن اللہ کریم زندگی نہیں کسی دی وداندا، کیونکہ اللہ نے سورہ اعراف دی 34 نمبر آیت فرمایا فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ، جدوں کسی دا ٹائم آ جائے لا یستاخرون ساعۃ ولا یستقدمون، پھر میں انہوں ایک سیکنڈ دے کروڑویں حصے دے برابر بھی ٹائم ٹوم کوئی نہیں دیندا. اودی وجہ ہے کہ جدیاں پلکاں کھلیاں رہ جان نا تے غسل دیندیاں بندے ویکھدے نے کہ دیاں اکھاں کھلیاں نے، او کدرے اکھ چپکدا سی پیا تے اللہ نو ٹائم نہیں دتا اکھ بند کرن دا. اکھ بند کرن دا ٹائم اللہ دیندا نہیں. لیکن 15 نمبر آئے تھے اللہ پاک شیطان نو کہنے لگا کالا انکا من المنذرین، جا بھائی پھر تینوں دے چھڈی کھلی چھٹی تے عمر بھی تے طاقت بھی تے اختیار بھی. کمال ہو گیا، سانو آنے میں زندگی وداندا نہیں، انہوں آنے میں تیری ودا چھڑی ہے. وہ فرماندا ہے مولویاں نو سمجھ آ جائے جیڑا اللہ کسے پلید دے کے وداندا ہے وہ دستگیر دے کے بھی ودا دیندا ہوئے. آج سمجھ آئیے ڈبے بیڑے غوث نے کیویں تارے نے. اچھا بھئی کالا فبما اغویتنی لاقعدن لہم صراطک المستقیم،
शैतान कहने लगा रब्बा मैं तेरे आदम दे नस्ल दी बर्बादी कर देनी है, मैं आदम दे पुत्रां दे पल्ले कख नहीं छड़ना, जिवें तू मैनू गुमराह कीता है ना इवें मैं सिराते मुस्तकीम ते बह के आदम दी नस्ल दा बेड़ा गर्क कर देना। कहने लगा सुम्मा लातियन्नहुम मिन बैनि अयदीहिम व मिन खल्फिहिम व अन अयमानिहिम व अन शमाइलिहिम, मैं सजियों भी आवांगा, खब्बियों भी आवांगा, अगों भी आवांगा, पिछों भी आवांगा, हर जगह ते चारों पासों आके आदम दे पुत्रां दा बेड़ा गर्क करना है मैं। अच्छा भाई किसी मौलवी दे पेट दर्द नहीं उठिया, तरावियां सारिया ही आयत पढ़ छड़िए, वो पलीत होके हर जगह चारों पासे बेड़ा गर्क करना आ सकता है, वो पलीत होके हर पासे चारों पासों हर जगह ते बेड़ा गर्क करना आ सकता है। मैनू ये दसो जी ये पलीत होके चारों पासों हर जगह बेड़ा गर्क करना आ सकता है ते हुसैन दा नाना मदीनेओ बेड़ा बन्ने लान नहीं आ सकता यार। जेड़ा रब मरदूदा नू इन्नी ताकत देंदा है महबूबा नू कुछ नहीं देंदा होवेगा भाई, जिसे समझ आ रही है सुभान अल्लाह मर्दा मंग रखना तुस। अच्छा हुन की है उस आख्या जी मैं चारों पासों हर जगह ते आके आदम दी नस्ल बर्बाद कर देनी है। अच्छा भाई गुफ्तगू जारी है लेकिन अल्लाह जलाल च आया, उच्चा बोलो ना जलाल च आया। अच्छा भाई जब तक गुफ्तगू हो रही होवे ना फिर जलाल नहीं हुंदा, ते जदों जलाल आ जाए फिर गुफ्तगू नहीं हुंदी। अल्लाह पाक ने फरमाया तू करेगा की, तुसी इजाजत देंदी हो मैं अगे कुरान पढ़ा, थक गए हो बोर हो गए हो फिर छड़ देना। अजे ते मौला अली दा बुआ नहीं आया, लेके ते जाना है अली दे बुए तक, मैं तुहानू नहीं लेके जाना, इन्हें सानू लेके जाना है। रलो ना मेरे नाल फिर थोड़ा जिहा सफर करिए। और अल्लाह ने फरमाया अच्छा जरा याद कराओ हम रमजान किदा कबूल है, जिदे वजूद शुक्र आ जाए। बेटा आप ना सामने आ जाए, आप इधर आ जाए मेरा बेटा, आप भी और आप भी मेरे पास आ जाए, इधर सामने आ जाए मेरा बच्चा, मैं बहुत ज्यादा तवज्जो का तालिब हूं, यहाँ है मेरा बेटा। अच्छा एक बारी फिर दसो रमजान किदा कबूल है, जिदे वजूद च शुक्र आ जाए। रमजान किदा कबूल है और बोलो भी जिदे वजूद च शुक्र आ जाए। अच्छा हम रुक जाए जी। सुम्मा लातियन्नहुम मिन बैनि अयदीहिम व मिन खल्फिहिम व अन अयमानिहिम व अन शमाइलिहिम, कहने लगा रब्बा मैं सज्जों भी आवांगा, खब्बियों भी आवांगा, अगों भी आवांगा, पिछों भी आवांगा, हर जगह ते आके आदम दे पुत्रां दा बेड़ा गर्क करके रख देंगा। अल्लाह फरमाया की करेगा, कहने लगा वला तजिदू अक्सरा हुम शाकिरीन, मैं इन्हां कोलों शुक्र खो लांगा, इन्हां नू शुक्र दे नेड़े भी नहीं जान देंगा। अल्लाह जलाल च आया, अल्लाह मैं काल अखरुज, दफा हो जा लानतिया जलीला मरदूदा, निकल जा। लमन तबियका मिनहुम, कयामत तक आदम दे पुत्रा विचों जेड़ा तेरे नाल लग के शुक्र छड़ गया, ला अमलु अन्ना जहन्नम मिनकुम अजमाइन, ओ सारे ना शुक्र जहन्नुम में तेरे नाल छुड़ देंगा, जेड़े शुक्र ना लग गए ना उन्हां विच जन्नत वंड देंगा। तुहाडी खैर होवे जिन्हां नूं गल दी समझ आ गई है। अल्लाह तुहानू सारे नूं मदीने ले जाए, सुभान अल्लाह एक बार ऊंची आवाज नाल कह। मेरा दिल करदा है मैं सूरह निसा तो एक आयत लेना, चौथा सूरह 147 नंबर आयत है। अल्लाह फरमांदा है मा यफअलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम, मेरा काम ही नहीं मैं उन्होंने अजाब दियां जेड़ा शुक्र करे। अल्लाह दी कसम राजी हां मैं तुहाडे सारियां ते। एक बारी फिर पढ़ना चाहना, मा यफअलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम, अल्लाह फरमांदा है मेरा काम ही नहीं मैं उन्होंने अजाब दियां जेड़ा शुक्र करे। मैनू इजाजत दियो मैं एक बारी फिर पढ़ना चाहना। अल्लाह फरमांदा है मा यफअलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम, माना वे तुसी शुक्र दा वल सीख लो मैं जहन्नुम बुझा देंगा। आए हाय। अच्छा भाई जेडे बंदे रिस्क रोजी दे बारे विच परेशान ने ते ओ शहीदां दे उर्स ते आके बैठे ने ते अंदरों टेंशन च बैठे ने, मेरा भी दिल करदा है मैं तुहानू एक तवीज़ दे दियां बरकत वास्ते। अच्छा नहीं देना ठीक है कोई गल नहीं, कोई गल नहीं, मैं समझ गया तुहानू लोड़ नहीं, चलो जिथे लोड़। अच्छा भाई बगैर मौक तो ही तवीज़ लई जांदे हो पे, एडा वड्डा तवीज़ लोहे महफूज तो उतरिया है, हुसैन दे नाने दे कल्बे अथर ते आया है, जबरील अमीन लेके आया है। ए कुरान हकीम में सूरह अराफ 14 नंबर आयत 7 नंबर आयत सूरह है। अल्लाह मंदा है व इज़ तअज़्ज़ना रब्बुकुम ला इन शकरतुम लाज़ीदन्नकुम, ऐलान है मेरा जेड़ा बंदा शुक्र करेगा मैं उन्हें चोखा देंगा। ओ मेरा दिल करदा है मैं फिर एक बार आखां ला इन शकरतुम लाज़ीदन्नकुम, तुहाडे विचों जेड़ा भी शुक्र करेगा मैं उन्हें चोखा देंगा। ओ पुत्रा तेरी जवानी चला बरकत देवे, सुभान अल्लाह सारे ना रल मैं फिर आयत पढ़ लगा ला इन शकरतुम लाज़ीदन्नकुम, जेड़ा शुक्र ना लग गया अल्लाह फरमांदा है मैं कांड नहीं लगन देंगा। अब तकरीर शुरू कर लें जनाब, अब खिताब शुरू कर लें जनाब।
اب سوال یہ ہے کہ یہ شکر کیا ہے؟ کیا ہے شکر جس پر قرآن کا اتنا زور لگ گیا ہے؟ رلو میرے نال دیو شو یار پانی جان چھڑاؤ ویشا جی، حد ہو گئی، کنی گرمی پہ گئی ہے یار. ڈسٹرب نہ کریں بیٹے، میری طبیعت کچھ اور ہے. میں تو پنکھا نہیں چلاتا گرمی میں اپنے اوپر گفتگو میں، تاکہ ہوا بھی مجھے تانگ نہ کرے. اچھا بھائی اس شکر شے کی ہے کنج کرید ہے، وہ کی شے وے مینوں بھی تے دسو نا. مینوں بال بیٹھے نے سامنے، نیانا تے کوئی نہیں بیٹھا، پگ پرے دے پگ بن مسلمان بیٹھے ہو، دسو شکر کیویں کرنا ہے؟ اے کر جے کر چھڑیا تساں، اے کیتا جے، اے ہو گیا شکر. یہ تے بڑا آسان کام ہے یار، جانم تے نہیں بجے گی ایڈی چھتی. دیکھو جی میری گل سنو، انج تے جانم نہیں بجن لگی. تانوں آنے پہ شکر کرو، تسی شکر کہہ رہے ہو، یہ تو زبان نال تساں آکھیا کیتا تے کچھ نہیں. ایک کرنا ہے، کوئی کام ہے. دیکھیں میری بات سنیں پھر. اچھا چلو ادھروں آگے، تہاڈا کی نام ہے جی؟ تساں شکر دی ڈیفینیشن مینوں گل دیتی ہے، تسلی نال تہاڈا ڈکار مار کے کہ اللہ تیرا شکر ہے، میں من گیا یہ ہوئی شکر ہے. اور بھی کوئی بندہ دسو بھائی شکر کی ہے؟ اے جی ساڈے ممبر دا حال، آ جے ساڈی علمی اوقات، آ جے اسی مسلمان آ مجمع جے انہاں نوں پوچھنا شکر دسو اور مینوں ویندے نے پہ. وجہ ہے کہ ممبر قرآن تو خالی ہے، ممبر شریف تے قرآن کوئی نہیں، قرآن فہمی کوئی نہیں، لالا لالا ہے صرف. مولوی صاحب آندے کام تے ہاتھ رکھ دے، جویں وہ بچہ کو 10 نعتاں پڑھ گیا وہ بھی کوئی 15 شعر پڑھ دے ٹکا کے، تے پیسیاں دیاں کاپیاں انہاں تے آندیاں. قرآن حکیم تو دور ہاں، قرآنی تربیت تو دور ہاں، ممبر قرآن تو خالی ہے. اچھا بھائی مینوں اجازت دیو میں پھر قرآن پڑھا. سورہ زمر دے اندر اللہ 39واں سورہ دی 66 نمبر آیت وچ ارشاد فرماندا ہے فَاعْبُدْ وَكُن مِّنَ الشَّاكِرِينَ. اذان سن کے مسجد دے مصلی تے آ جایا کر، میں فرشتیاں نوں آکھاں گا لکھ دیو شکر کردا ہے پیا. نہیں بولو جسے سمجھ آئی. اچھا بھائی مجھے پینسل کاغذ چاہیے، ابھی مجھے کوئی کاغذ پینسل دیں. پینسل ہے آپ میں سے کسی کاغذ ہے کسی؟ لائیں بھی یہ آ گیا جی پینسل، ٹھیک ہے مہربانی آپ کو اللہ اجر دے. کوئی کاغذ دیں بھائی، یہاں پہ کوئی جیب چو کاغذ دیکھو، کوئی پینسل کاپی دیکھو، کوئی آ گیا سامنے؟ نہیں قبلہ نہیں، ایسے نہیں کرنا، یہ مجھے دے. اچھا بھائی کسی چیز کے اندر بھی ہم ڈیپتھ میں جائیں تو سب سے پہلے اس کا اسم ہوتا ہے. کیا ہوتا ہے؟ اسم. او لکھے ہے سونا معیشہ، او اسم ہے. او کی ہے؟ اسم. ممبر پہ جسم ہے، ممبر پہ کیا ہے؟ جسم ہے. اچھا وہ اسم اگر جسم نہ آتا تو ضائع ہو جاتا. اوے میں نہ آؤں گا تو فلیکس کسی کام آؤں نہیں سی. اے فلیکس پٹ کے اتنے رکھ کے ممبر تے آکو چلو جی شاہ صاحب وہ نہیں آئے، تسی بھی تے سونا مائیو شروع کرو جی. چلدا جی؟ نہیں چلدا. اے دا مطلب ہے اسم ضائع ہے اگر جسم نہ آوے تے. ایک باری رلو میرے نال، اسم ضائع ہے اگر جسم نہ آوے تے. اے جڑا اسم ہے نا تساں آکھیا شکر، الحمدللہ اللہ تیرا شکر ہے، یہ شکر ہی جڑا تسی کیتا ہے، پر یہ لفظی شکر ہے ملفوظی. اوتھے جڑا سی مسیتے پڑھنا ہے نا وہ بھی کوئی لفظاں نال پڑھنا ہے، وہ نماز ہے، وہ بھی شکر دا اسم ہے. میں عمرہ شریف کر کے آیا نا وہ بھی کوئی لفظی کام کر کے آیا، وہ بھی شکر دا اسم ہے. عمرہ شکر دا اسم ہے. دین دیاں جتنیاں عبادات نے وہ ساریاں شکر نے، لیکن وہ شکر دا اسم نے. میری گل سنو، شکر دا جسم کتھے وے؟ نہیں رک جاؤ ذرا. فَاعْبُدْ وَكُن مِّنَ الشَّاكِرِينَ دا معنی ہے عبادت اللہ دا شکر ہے. بولے عبادت اللہ دا. مولانا اعملوا آل داؤد شکرا، سورہ سبا 34واں سورہ ہے. اے داؤد کی آل، اے نبی کی آل، اعملوا شکر کا اب عمل کرو. تشبیہ نہیں. پتہ چلا اسم بھی قرآن سے ملا ہے. اب آ گیا ہے جسم. اب کیا آ گیا ہے؟ سارا بولو کو کیا آ گیا ہے؟ جسم. جسم کیا ہے شکر کا؟ اے کیڑا بوٹا ہے جی؟ پل کن. یہ پرانا لگا ہے. ایتھے کوئی بورڈ لگا ہوئے پرانا لگا ہے، بورڈ لگا ہے 120 سال پرانا بورڈ ہے. یہ بورڈ دے تھلے شاہ جی بورڈ نہیں اگدے.
ਬੋੜ ਦੇ ਥੱਲੇ ਬੋੜ ਨਹੀਂ ਉਗਦੇ। ਇਸ ਲਈ ਦੂਸਰਾ ਬੋੜ ਉਗਣ ਵਾਸਤੇ ਨਾ ਕਦੀ ਕਦੀ ਕਿਨਾਨ ਤੋਂ ਮਿਸਰ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਬੋੜ ਦੇ ਥੱਲੇ ਨਹੀਂ ਸੀ ਉਗ ਸਕਦਾ। ਇਸ ਲਈ ਕਦੀ ਕਦੀ ਨਾ ਬੋੜ ਦੁਬਾਰਾ ਨਵਾਂ ਉਗਣ ਵਾਸਤੇ ਵੀ ਵਾਦੀ ਗੈਰੀ ਜ਼ੀ ਜ਼ਰਾਈ ਵਿੱਚ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਬੋੜ ਦੇ ਥੱਲੇ ਬੋੜ ਜੂ ਨਹੀਂ ਉਗਦੇ। ਇਸ ਲਈ ਕਦੀ ਕਦੀ ਕੋ ਵੱਡਾ ਸਾਰਾ ਬੋੜ ਦੁਬਾਰਾ ਉਗਣ ਲਈ ਨਾ ਮਦੀਨਿਓਂ ਕਰਬਲਾ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਬੋਲੋ ਜਿਸੇ ਸਮਝ ਆਈ ਹੈ। ਬੋੜ ਦੇ ਥੱਲੇ ਬੋੜ ਜੂ ਨਹੀਂ ਉਗਦੇ, ਬੋੜ ਦੇ ਥੱਲੇ ਬੋੜ ਉੱਚਾ ਬੋਲਿਆ ਕਰੋ ਯਾਰ। ਅੱਛਾ ਉਹ ਬੋੜ ਲੱਗਿਆ ਇੱਥੇ 120 ਸਾਲਾਂ ਦੇ ਨੇ ਪੁਰਾਣਾ, ਉਹਦੀਆਂ ਜੜ੍ਹਾਂ ਤੇ ਬੜੀ ਦੂਰ ਤੱਕ ਗਈਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਉਹ ਜ਼ਮੀਨ ਦੀ ਤਹਿ ਵਿੱਚੋਂ ਤੁਹਾਡੇ ਚੱਕ ਦੀ ਜ਼ਮੀਨ ਚੋਂ ਪਾਣੀ ਕੱਢ ਕੇ ਆਪਣੀਆਂ ਜੜ੍ਹਾਂ ਨੂੰ ਦਿੰਦਾ ਹੋਵੇਗਾ, ਉੱਥੇ ਆਪਣੀਆਂ ਤਣੇ ਨੂੰ ਦਿੰਦਾ ਹੋਵੇਗਾ, ਆਪਣੀਆਂ ਗੋਲਾਂ ਨੂੰ ਦਿੰਦਾ ਹੋਵੇਗਾ, ਆਪਣੇ ਪੱਤਿਆਂ ਨੂੰ ਦਿੰਦਾ ਹੋਵੇਗਾ। ਇੰਜ ਹੀ ਹੈ ਨਾ, ਉਹਦੇ ਪੈਰਾਂ 'ਚ ਇੱਕ ਤਰਕੋਨਾ ਹੋਗਾ ਵੇ। ਹੁਣ ਬੋੜ ਨੂੰ ਪੱਕਾ ਪਤਾ ਹੈ ਸੈयद ਨਹੀਂ, ਸਾਡੀ ਬਰਾਦਰੀ ਨਹੀਂ। ਬੋੜ ਨੂੰ ਇਹ ਵੀ ਪਤਾ ਮੈਂ ਫੂਕ ਮਾਰਾਂ ਤੇ ਉੱਡ ਜਾਏਗਾ, ਕਮਜ਼ੋਰ ਵੀ ਬੜਾ ਹੈ। ਅੱਛਾ ਬੋੜ ਨੂੰ ਇਹ ਵੀ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੇਰੀ ਡਿਊਟੀ 'ਚ ਇਹਨੂੰ ਪਾਣੀ ਦੇਣਾ ਵੀ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਬੋੜ ਨੂੰ ਇਹ ਵੀ ਪਤਾ ਇਹਦੀ ਛਾਂ ਘਣੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੇਰੀ ਵਿਰਲੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹ ਵੱਧ ਗਿਆ ਤੇ ਪਿੰਡ ਵਾਲੇ ਮੈਨੂੰ ਵੱਢ ਦੇਣਗੇ। ਹੈ ਵੀ ਸ਼ਰੀਕ ਇਸ ਕੁਰਾਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਨਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਅਗਰ ਉਹ ਬੋੜ ਆਪਣਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਉਹ ਜਿਹੜਾ ਬੂਹੇ ਤੇ ਆ ਕੇ ਖਲੋ ਗਿਆ ਨਾ ਗਰੀਬ, ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪੋਰਾ ਕੋ ਪਾ ਛੱਡੇ, ਅੱਲਾ ਇਹਦਾ ਨਾਂ ਸ਼ੁਕਰ ਦਾ ਜਿਸਮ ਰੱਖਿਆ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਹੁਣ ਸਮਝ ਆਈਏ, ਕਿਸੇ ਭੁੱਖੇ ਨੂੰ ਖਵਾਉਣ ਦਾ ਨਾਂ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਰਲੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਠੰਡਾ ਬੋਲਿਓ। ਕਿਸੇ ਪਿਆਸੇ ਨੂੰ ਪਿਆਣ ਦਾ ਨਾਂ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਕਿਸੇ ਡਿੱਗੇ ਨੂੰ ਉਠਾਉਣ ਦਾ ਨਾਂ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਕਿਸੇ ਰੁੱਸੇ ਨੂੰ ਮਨਾਉਣ ਦਾ ਨਾਂ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਅਜ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਮਸੀਤੇ ਟੁਰ ਜਾਓ ਤੇ ਉਹ ਸ਼ੁਕਰ ਦਾ ਇਸਮ ਹੈ, ਘਰ ਆ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਘੁੱਟ ਲਵੋ ਤੇ ਇਹ ਸ਼ੁਕਰ ਦਾ ਜਿਸਮ ਹੈ। ਓਏ ਬੋਲੋ जिसे समझ आई है बात। नहीं मैं की अर्ज कीता है कि अगर जिस्म ना हो तो इसम जाया है। और बोलो सारे अगर जिस्म ना हो तो इसम, अगर है जिस्म ना होंदा तो फ्लैक्स की सी जाया है। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹਦੇ ਤੇ ਮਖਲੂਕ ਰਾਜ਼ੀ ਨਾ ਹੋਈ ਉਹਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਜ਼ਾਇਆ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਤੇ ਜਿਹਦੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਉਹਦੇ ਟੁੱਟੇ ਸਜਦੇ ਕਬੂਲ ਕਰ ਲੇਗਾ। ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਰਦਾਂ ਅੰਗ ਰੱਖਣਾ ਜੇ। ਬਤਸ਼ਬੀਹ ਤਿਲਕ ਉਹ ਜੁੱਬਾ ਉਹ ਦਸਤਾਰ ਨੇਫਤ ਤਰੀਕਤ ਬਜੁਜ਼ ਖਿਦਮਤ ਖਲਕ ਨੇਫਤ। ਨਾ ਤੇ ਜੁੱਬੇ ਦਾ ਨਾ ਪੀਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਨਾ ਪੱਗ ਦਾ ਨਾ ਪੀਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਨਾ ਲੰਮੀ ਤਸਬੀਹ ਦੇ ਨਾ ਪੀਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਜਿਹਦੇ ਤੇ ਜਿੰਨੀ ਮਖਲੂਕ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਵੱਡਾ ਪੀਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ ਜਿਸੇ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਿਬਲਾ ਕਮਾਲ ਨਹੀਂ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਕੀ ਲਿਖਦੇ ਨੇ ਜੀ ਕਸ਼ਫੁਲ ਮਾਜੂਬ ਦੇ ਅੰਦਰ, ਅੰਦਰ ਇਮਾਮ ਹਸਨ ਬੈਠੇ ਨੇ, ਜ਼ਰਾ ਮੈਂ ਸ਼ੁਕਰ ਵਿਖਾਣ ਲੱਗਾ ਤੁਹਾਨੂੰ। ਇਮਾਮ ਹਸਨ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਅੰਦਰ ਇਮਾਮ ਹਸਨ ਬੈਠੇ ਨੇ, ਬੰਦਾ ਇੱਕ ਆਇਆ ਤੇ ਉਹਨੇ ਆ ਕੇ ਵੇਂਦੇ ਅਸਾਰ ਹਸਨ ਪਾਕ ਨੂੰ ਗਾਲ ਕੱਢੀ ਹੈ। ਹਸਨ ਕੁਰਸੀ ਛੱਡ ਕੇ ਉਹਦੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਨਾਬ ਦੀ ਤਬੀਅਤ ਠੀਕ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਦੂਜੀ ਗੱਲ ਹਸਨ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਉਹਨੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਕੱਢੀ ਹੈ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਨਾਬ ਦੇ ਘਰ ਤੇ ਖੈਰ ਹੈ ਨਾ, ਕੀ ਗੱਲ ਹੈ ਚੋਖੇ ਹੀ ਪਰੇਸ਼ਾਨ ਲੱਗਦੇ ਹੋ ਪਏ। ਤੀਸਰੀ ਗੱਲ ਉਹਨੇ ਇਮਾਮ ਹਸਨ ਨੂੰ ਕੱਢੀ ਹੈ ਤੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਨਾ ਜਿੰਨੀ ਚਾਂਦੀ ਸੀ ਨਾ ਘਰ 'ਚ ਸਾਰੀ ਟਰੇਸ਼ ਪਾ ਕੇ ਲਿਆ ਕੇ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਰੱਖ ਕੇ ਕਹਿੰਦੇ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤੂੰ ਵਾਹ ਹੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਜਾ ਕੋ ਆਪਣਾ ਮਸਲਾ ਹੱਲ ਕਰ ਜਾ ਕੇ। ਉਹ ਚਾਂਦੀ ਵੇਖ ਕੇ ਤੇ ਹਸਨ ਵੇਖ ਕੇ ਤੇ ਪੈਰਾਂ ਤੇ ਡਿੱਗ ਕੇ ਆਂਦਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਮੰਨ ਗਿਆ ਤੂੰ ਪੁੱਤਰ ਉਹਦਾ ਹੀ ਹੈ ਜਿਹਨੇ ਗਾਲਾਂ ਖਾ ਕੇ ਵੀ ਚਾਦਰਾਂ ਵਿਛਾਈਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਹਾਏ ਹਾਏ ਬੋਲੋ ਜਿਸੇ शुक्र का जिस्म समझ में नहीं नहीं मैं फिर अर्ज करना पिया मखलूक शुक्र का जिस्म है। ओए किसे डिग्गे नू उठाना शुक्र दा जिस्म जे। नहीं बोले ठंडे क्यों हो गए हो? ओए किसे रुस्से नू मना लेना शुक्र दा जिस्म है। ओ गल सुनो जिन्ना ईद दी नमाज पढ़ी है ना वो शुक्र दा इस्म पूरा करके आए ने ते जेड़े नाराज भैन भरा दे घर टुर गए ने ना वो शुक्र दा जिस्म पूरा करदे हो पे। ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਵੀ ਰੋਜ਼ੇ ਕਬੂਲ ਕਿਵੇਂ ਹੋਣ ਲੱਗੇ ਨੇ? ਰੋਜ਼ੇ ਕਿਦੇ ਕਬੂਲ ਹੋਣ ਲੱਗੇ ਨੇ? ਜਿਹਨੂੰ ਸ਼ੁਕਰ ਦੀ ਵੰਡ ਆ ਜਾਏਗੀ। ਹੁਣ ਅੱਲਾ ਕੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ? ਲਾ ਇਨ ਸ਼ਕਰਤੁਮ ਲਾ ਅਜ਼ੀਦਨਕੁਮ। ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੂੰ ਵੰਡ ਲੈ ਹੋਰ ਵੰਡ ਲੈ ਹੋਰ ਵੰਡ ਲੈ ਵੰਡੀ ਜਾ। ਮੈਂ ਵੰਡਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਪਿੱਛੋਂ ਮੁੱਕਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਵਾਹ ਰੱਬ ਬੋਲੋ ਜਿਸੇ ਸਮਝ ਆਈ ਹੈ। ਅੱਛਾ ਬਈ ਇਹ ਮੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਦਾ ਮਨਜ ਤੇ ਨਹੀਂ ਹੈ ਜਿੱਧਰ ਮੈਂ ਚੱਲਿਆ ਤੁਹਾਡਾ ਮਿਜ਼ਾਜ ਵੇਖ ਕੇ ਚੱਲਿਆ, ਮਨਜ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰਾ, लेकिन एक जुमला मैं ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਲੈਣ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ। ਸੁਣਿਆ ਕਿਧਰੇ ਹਜ਼ਰਤ ਬਹਿਲੋਲ ਜੰਨਤ ਵੰਡੀ ਸੀ? ਜਿਹਨੇ ਸੁਣਿਆ ਉਹਨੂੰ ਬੋਲਣਾ ਤੇ ਚਾਹੀਦਾ ਸੀ ਨਾ। ਅੱਛਾ ਵੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪੁੱਛਣਾ ਕਿੱਥੋਂ ਪੜਿਆ ਜੇ, ਮੈਂ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਮੈਂ ਤੇ ਇਹ ਪੜਨਾ ਪਿਆ ਜਦੋਂ ਦਾ ਬੈਠਾ ਵਾਂ।
وہ آندے نے کہ کدھر ریت دے ٹبے وچ پیر پا کے تھاپڑ کے آندے سن آ جاؤ بھائی جنوں جنت چاہیے. اچھا پنڈ گیا کہ نہیں گیا, بادشاہ تے دی بیوی کدھر کولوں لنگے نے تے زبیدہ دا دھیان پیا ہے تے اس آ کے آخیا بابا جی مینوں بھی جنت دے چھڈو گے؟ تے آپ نے میں تیے لئی مریداں واسطے وے کدھر. انہیں جدوں اگاں چولی کیتی ہے نا تے باوے ہوراں کو ریت دا او ٹبا جے چک کے بی بی دی گود وچ پا کے فرمایا مبارک ہو بھی دے چھڈیے. انہیں کدھر گلے وچوں سونے دا ہار لان دی کوشش کیتی ہے تے بادشاہ ایک واری ڈکیا کی کرن لگی ہیں. اس آخیا بزرگاں نوں نظرانہ دین لگی ہیں. تے اس آخیا انہاں نوں کوئی لوڑ نہیں, اے تو ضائع کر دی ہیں, چھڈ اس گل نوں. اس آخیا تو چپ کر میرا تے پی رہنا. تے او نے نظرانہ کٹ کے پیش کیتا تے بابے ہوراں دے سامنے ہار تروڑیا مروڑیا چرڑ مرڑ موتی موتی کر کے نا دریا چھوڑ دیتا ہے. تے بادشاہ بیوی وال ویکھ کے کہ تینوں دے لے تینوں آکھیا سی نا او ملنگ آدمی نے تے تو اس آخیا تو چپ کرے انہاں دا معاملہ ہے ٹھیک ہے. اوتھے کو جدوں زبیدہ پہنچی ہے تے پیچھوں بہلول آواز ماری تے یہ گل سنی جی سرکار اے بڑا قیمتی پلاٹ ہے جڑا تین دیتا ہے. اس آخیا سرکار اے دے دو بازار نے. آپ نے ہمیں نہیں بازار ایک پر مصطفیٰ دی دھی زہرا دے محلے دے چھڑیا. کیا کہنے نے بادشاہ, کیا راضی بیٹھے نے بندے. اچھا وہ پھر چلی گئی راہ سنیا بادشاہ واہ وہی گلا گلا کرتا گیا لے کدی انج بھی جنت لبیے کی کیتا ہی. وہ واہ سارا دن ہی انہوں دی کوئی لڑائی شڑائی ہوندی رہی ایسے معاملے چ. سو گیا اکھ لگی سو کدرے ویندا ہے بھی جنت دا کوٹھا ہے, نور دیاں لاٹاں ہیں نے, کوئی نوری مخلوق بھی اگاں کھلوتی ہے. بادشاہ سی اگاں ہون لگیا تے بات اتھوں دربان نے ڈکیا کدھر. اس نے جی اندر. او سکے تیرا تھوڑی یہ زبیدہ دا ہے وہ پیراں والوں آئی ہے تے او سکیا میری بیوی ہو سکے سانجے کھاتے دنیا تے چل دے نہیں تے اپنا اپنا نظام ہے نا. اچھا تانوں پتہ ہے بادشاہاں نوں کوئی ایڈی عقل تے نہیں ہوندی, اے تانوں پتہ ہے سارا, مینوں نام لین دی لوڑ نہیں, تانوں سارا پتہ ہے. ایک ریڑی تے جا کے آلوواں دیاں ریڑیاں ڈکدے نے تے چینی دا ریٹ نہیں پوچھدے جا کے تے نہ گھیو دا ریٹ پوچھدے نے تے نہ پٹرول پمپ تے جاندے نے. ایویں پاگل کیتا ہے سانوں سارا. تے بادشاہاں نوں ایڈی عقل کوئی نہیں ہوندی. بادشاہ سی آکڑے چ آ گیا میں اندر جانا ہے. دربان نے چنڈ نہ ماری اوتھے زمین تے ڈگ پیا جتھے ستا سی. بی بی کدھر ستی اٹھی تے تھلے بیٹھے نوں ویکھ کے اندی سرتاج کی گل ہے تھلے بیٹھے ہو؟ کپڑے چاڑ کے اندر کچھ نہیں میں پاسا پردہ ڈگیا. او سکیا تینوں چنڈ پیندی تے میں ویکھی ہے. او سکیا چنڈ چھڈ 10 جنت کیویں لبدی ہے؟ او سکیا او سویرے ویکھاں گے. جدوں بہلول کو سویرے پہنچے نے نا دوویں میاں بیوی تے بہلول اودے ول ویندے سا رکھیا آ گئے سرکار آ گئے جنت چاہیے تے آپ نے میں 5 لاکھ درہم ریٹ ہے. او سکے راتی تے مفت لے گئی ہے. فرمایا وہ دھی ہے بغیر ویکھیاں لے گئی ہے تو ویکھ ہے نا. اچھا انہیں 5 لاکھ درہم بابیاں دی گود وچ پائے نے, بابیاں دریال منہ کر کے دو ہاتھاں نال 5 لاکھ درہم لٹائے نے. تے جدوں لٹے نے بادشاہ نوں چکر آیا نا کہ 5 لاکھ درہم دریا وچ گیا. آستین پھڑ کے بابے ہوری نے سال ہے پریشان نہ ہو آ میں تینوں وکھاواں جنت کیویں لبدی ہے. اسے دریا دے کنارے تے ہمیں کو 5 مربے دا فاصلہ جو طے کیتا ایک چک نظر آیا جڑا دریا دے بالکل کنڈے تے سی. او کدھر دریا دی طغیانی نال غرق ہو گیا سی, سارا رڑ گیا سی. انہاں دیاں چگیاں ٹہ گئیاں سن, جانور رڑ گئے سن, اولاداں یتیم ہو گئیاں سن, کدھر بیبیاں بھی بیوہ ہو گئیاں سن. او بڑے پیڑے حال سن لیکن او کنڈی پاندے سن نا نیانے تے او جدوں مچھی آوے نا پھڑک کے او جدوں چیرن نا کسے وچوں موتی نکلے, کسی چو درم نکلے, کسی چو دینار نکلے, کسی چو پیسے نکلن تے او مچھی کھا لین تے او چگی بنا کے نا تے او یتیم تے مسکین تے غریب تے لٹے ہوئے او چولیاں چوک کے آکھن مولا جی نے کلے نے انہوں جنت ضرور دیں. ٹھنڈا بولے ہو مولا جی نے کلے نے انہوں جنت ضرور دیں. حضرت بہلول فرمان نے اکھ کھول بادشاہ مندر ویکھ اللہ ساڈیاں پڑھیاں نمازاں ضائع کر دیندا ہی, یتیماں دیاں چوکیاں چولیاں ضائع نہیں ہو جان دیندا. بھائی بولو جسے سمجھ آ رہی ہے بات کی. آپ کو پتہ چل رہا ہے یہ شکر کا جسم ہے, تمہاری ماں شکر کا جسم ہے, تمہاری بہن شکر کا جسم ہے, تمہارا چاچا شکر کا جسم ہے, تمہارا ماما شکر کا جسم. سبحان اللہ کر جا کے آکھنا جی وہ کیا ہے اسم, یہ کیا ہے. اگر یہ نہ آتا تو وہ ضائع ہو جاتا. اللہ دی قسم جی دی ماں راضی نہ ہوئی وہ دی نمازاں ضائع ہو جان گیاں. اور سبحان اللہ اچھی آنکھوں بہ کے حضرت بایزید نہیں یاد 14 سال جنگلاں عبادت کر رہے ہیں. ایک رات گھر آئے ماں دے کول نیند کی تھی, ماں دی آواز آئی بایزید پانی چاہیے. نس گئے کھو تے پانی لے کے آئے تے پھر ساری رات پانی لے کے کھلوتے رہے. ماں دی آنکھ کھلی سویرے
बायजीद सुता नहीं, नहीं मां जागना पिया। बायजीद क्यों जागना है? अम्मा तेरे मुंह पानी निकलिया सी, मैं पानी लेके आया, फिर सुता नहीं ताकि किधरे मेरी मां दी आंख खुले दोबारा मंगे मैं सुता ना रह जावा। सीने न ला के कहने लगी रब्बा मैं राजी हो गई, तू भी राजी हो जा। हजरत बायजीद फरमाने टिबियां 14 साल सजदे करके जेड़ा काम नहीं हुंदा वो ते मां नूं पानी दा गिलास देने नाल हो जांदा यार। बोले सारे आपकी मां शुक्र का जिस्म है, बाप आपका शुक्र का जिस्म है। अच्छा भी वो की है ते है की, अगर ऐ ना हुंदा ते वो आ गया, वो कबूल हो गया, ओदी कीमत पै गई है, मुल पै गया मेरे आउण नाल। लेकिन मेरे आउण तो बाद अगर मेरी रूह निकल जाती, इत्थे आउंदियां सार रूह निकल जाती, फिर कुछ ले लेंदे मेरे कोलों। उच्चा बोलो। ਇਹਦਾ मतलब है अगर रूह निकल जाए फिर जिस्म जाया हुंदा है नहीं, मैं बदल देना लफ्ज़, फिर जिस्म काम आउंदा कदों? जदों नमाज की है, शुक्र दा इसम है। इबादत सारियां इबादतां की ने? शुक्र दा इसम है। तुहाडा घर की है, शुक्र दा जिस्म है। रूह किथे वे जी? साह लवो, रुक जाए शाह साहब, नमाज तो इसम है, खानदान जिस्म है, शुक्र की रूह किधर है? तो आखना है मैं आगे कुरान पढ़ना है ना जनाब। नहीं, इसम कुरान से निकल आया है, जिस्म कुरान से निकल आया है, तो फिर रूह भी तो कुरान से निकलेगी ना। नहीं मैं नहीं आगे बढ़ सकता। टाइम बताएं क्या हुआ है, टाइम बताएं क्या हुआ, आज की टाइम हुआ है, कितना मिनट हो गया मैंने बोल दिया? 50 मिनट। अच्छा पूरा 60 मिनट हो गए। अच्छा फिर रहने दे, फिर नहीं मैं आगे जाता। नहीं इंसान हूं यार, बस फिर काफी हो गया। आज मैं बड़ा वाइंड अप कर रहा हूं, बस फिर अब नहीं आगे बढ़ना, अब यहां ब्रेक। अच्छा रुक जाओ, रूह थोड़े स्पुर्द करके जाऊंगा, लेकिन आगे नहीं बढ़ूंगा, वक्त को बस मलूज़े खातिर रखता हुआ। इसको जगा दे जरा, एक बार जगाओ इसको, एक दफा फिर से सुभान अल्लाह कह लेना। मुझे बताएंगे ये नमाज क्या है? शुक्र का इसम है। आप नमाज में आ गए हैं, आपने क्या किया है? शुक्र। शुक्र किसने किया है? बंदे ने। किसका? अल्लाह का, क्योंकि इसम है। इसम के अंदर शुक्र बंदा कर रहा है अल्लाह का। अगली मंजिल क्या है? जिस्म। जिस्म क्या है? घर आके तुसां अब्बे नूं दुध दा गिलास दिता है दवाई दे नाल, एक ये शुक्र का जिस्म है। शुक्र कौन कर रहा है? बंदा। किसका? अल्लाह का। इसम से लेकर जिस्म तक बंदा खुदा का शुक्र अदा कर रहा है। इसम से लेकर, बड़ी क्रिटिकल गुफ्तगू होती है मेरी, मैं रिवायती अंदाज में गुफ्तगू नहीं कर सकता, बिल्कुल गैर मानूस बातें हैं आपके लिए, लेकिन मेरी मजबूरी है। फिर से अर्ज करना चाहता हूं, इसम से लेकर जिस्म तक बंदा खुदा का शुक्र अदा करता है। लेकिन जब रूह आई है ना, शुक्र की रूह, जब शुक्र की रूह आई है ना, तो अल्लाह ने सूरह अशूरा में इरशाद फरमाया, ये 42वां सूरा है और 23 नंबर आयत है। अल्लाह ने फरमाया ज़ालिकल्लज़ी युबश्शिरुल्लाहु इबादहुल्लज़ीना आमनू व अमिलुस सालिहाति कुल ला अस्अलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। जब शुक्र की रूह आई है ना, रूह, बोले नहीं मेरे साथ, फिर कह रहा हूं, इसम इबादत है, शुक्र बंदा खुदा का करता है। जिस्म बाप है, बंदा खुदा का शुक्र करता है। लेकिन जब शुक्र की रूह आई है ना, अल्लाह ने फरमाया कुल ला अस्अलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा व मन यक्तरिफ हसनतन नज़िद लहू फीहा हुस्ना इन्नल्लाह गफूरुन शकूर। मेरा हबीब इन्हू के कयामत तक जेड़ा ज़हरा दी औलाद नाल प्यार करेगा ना, बंदा नहीं खुदा बंदे का शुक्रिया अदा करेगा। हाय हाय भाई, बोलो जिसे समझ आई है बात। फिर से मैं कहना चाहता हूं, ओ भाई, अपनी नमाज को शुक्र का इसम मानते हो, अपनी मां को शुक्र का जिस्म मानते हो। तुम जट हो, नाई हो, तेली हो, अराई हो, मोची हो, अगर तुम्हारी माएं शुक्र का जिस्म हो सकती हैं, तो फिर हुसैन की मां शुक्र की रूह नहीं होगी। हाय हाय, जिसे समझ आ रही है बात करो, मैं आपसे क्या कह रहा हूं।
फिर से मैं कहना चाहता हूं, अल्लाह फरमाया कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। हबीब इन्हां नू कह सोनिया, महबूब इन्हां नू कह, हाय हाय नहीं चलूंगा आगे। देखिए मेरी बात सुने, मक्के में खड़े होकर इब्राहिम कह रहे हैं फजाल अफीदतम मिनन नासी तावी इलैहिम, ऐ अल्लाह लोगों के दिलों में मेरी औलाद का प्यार डाल दे। इब्राहिम अपनी औलाद का प्यार खुदा से खुद मांगता है। जो अपनी औलाद का प्यार खुद मांगे उसे इब्राहिम कहते हैं, जिसकी औलाद का हया खुदा मांगे उसे ज़हरा कहते हैं। ठंडा बोले हो जिसे समझ आइए, सुभान अल्लाह ऊंची आवाज। जिसकी औलाद की मोहब्बत खुदा मांगे उन्हें मोहम्मद कहते हैं। आपको समझ आ रही है? जिसे जितनी आ रही है उतना सुभान अल्लाह कहोगे। कुर्बाए रसूल से मवद्दत शुक्र की रूह है। फिर से कह रहा हूं, मुस्तफा के कुरबा की मवद्दत शुक्र की रूह है। अब कुरबाए रसूल पर उलमा ने बड़ा कलाम किया है। उलमा कहते हैं फलां भी नबी का करीबी है, फलां भी नबी का करीबी है, फलां भी नबी का करीबी है, फलां भी नबी का करीबी है। मुझे एक पर भी एतराज नहीं है, लेकिन फिर मुझे पेंसिल कागज दो, जरा कागज दें, पेंसिल दें किबला, किधर है पेंसिल? ये मुझे दे दे जनाब, आप दे दे। मेरी बात सुनो मेरे सरदारों, अरबी जुबान के अंदर एक लफ्ज है मुस्लिमुन, ये एक मुसलमान है, वाहिद है, वाहिद। बेटा मेरी तरफ देखें, मौलवी साहब मेरी तरफ देखें, वो ऐनक वाले बच्चे मेरी तरफ देखो, मुस्लिमुन एक मुसलमान। अगर इसमें अलिफ और नून डाल दूं तो मुस्लिमान दो मुसलमान, अगर या और नून डालूं तो मुस्लिमीन दो मुसलमान, अगर वाव और नून डालूं तो मुस्लिमून सारे मुसलमान, या और नून डालूं तो मुस्लिमीन सारे मुसलमान। लेकिन लफ्ज है कुर्बा, कुर्बा में ना अलिफ नून है, ना या नून है, ना वाव नून है। पता चला कुर्बा अल्लाह के नजदीक वाहिद है, एक है, एक। और ये या के ऊपर खड़ी जबर जो है ये तस्निया की अलामत है। पता चला है एक और है मुअन्नस यानी बीबी है, और सीगा तफजील है। तफजील का माना होता है सुपरलेटिव, यानी उससे ज्यादा करीबी भी और कोई ना हो, एक बीबी जिससे ज्यादा करीबी और कोई ना हो। मोहम्मद फरमाते हैं अल फातिमा तो बिदातो मिन्नी। आए जिसे समझ आ रही है बात करो मेरे साथ। हुसैन की मां मोहम्मद के जिगर का टुकड़ा है। पता चला बीबी तेरे बच्चों की मोहब्बत अल्लाह ने शुक्र का जिस्म रखा है। ठंडा बोले हो जिसे समझ आ रही है, सुभान अल्लाह ऊंची आवाज से को। देखो बेटा ये घर है, इसके अंदर बिजली चल रही है और उस बिजली के साथ आप एलसीडी चला रहे हैं, आप पंखे चला रहे हैं, आप फ्रिज भी चला रहे हैं, आप लाइटें भी चला रहे हैं, लेकिन वो बाहर मीटर लगा हुआ है, उसका बिल आएगा, आपको बिल देना पड़ेगा। लेकिन अगर आप बिल सारी बिजली इस्तेमाल करने के बाद बिल नहीं देते तो आप तो चोर है, लेकिन अगर आपने बिल दिया तो आप मोमिन हैं, आप तो मुसलमान हैं, आप तो बावफा पाकिस्तानी हैं। अगर आपने बिल नहीं दिया तो आप तो चोर हैं, आपने बिल नहीं दिया तो आप तो चोर हैं, अगर आपने बिल दे दिया है तो आप तो पक्के मुसलमान हैं। भाई अल्लाह ने फरमाया नमाज की बिजली इन्होंने इस्तेमाल कर ली है, रोजे की बिजली इन्होंने इस्तेमाल कर ली है, हज की बिजली इन्होंने इस्तेमाल कर ली है, ज़कात की बिजली इन्होंने इस्तेमाल कर ली है, कलमे का करंट इस्तेमाल कर लिया है। अब मोहम्मद इनसे कह दे एक मीटर लगाया है, उसका बिल तेरी औलाद का प्यार रखा है। बोलो जिसे मुसलमानों समझ आ रही है। नमाजें पढ़ते हो, उम्रे करते हो, हज करते हो, आले रसूल का हया नहीं करते तो चोर हो चोर। लेकिन सैयदों की इज्जत करोगे तो फिर मोमिन तो वही है जो शुक्र की रूह तक आ गया है। भाई जिसे सुभान समझ आ रही है, सुभान अल्लाह ऊंची आवाज से। खुदा कहता है इन्नल्लाह गफूरुन शकूर, अल्लाह तुम्हारा शुक्रिया अदा करेगा। अब यहां वीडियो कैमरे चल रहे हैं, पूरी दुनिया मुझे सुन रही है। खुदा बंदे का शुक्रिया कैसे अदा करेगा? अल्लाह फरमाता है कयामत का दिन होगा, एक गुनाहगार मेरी कचहरी में आएगा, गफूर पहले उसके गुनाह माफ करूंगा, शकूर फिर उसे जन्नत की कोठी का महल देकर उसे कहूंगा ये नेमत भी ले लो, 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 ये भी लो, ये भी लो, ये भी लो। बंदा सर पकड़ के कहेगा मैं तो गुनाहगार हूं। अल्लाह फरमाएगा आले रसूल की इज्जत करता आया है, खुदा तेरा शुक्रिया अदा कर रहा है। भाई बोलो जिसे समझ आ रही है बात।
ان اللہ غفور شکور. آپ ٹھنڈا بول رہے ہیں, مجھے پھر قرآن یاد آ رہا ہے. نہیں پڑھنا, بس ختم ہو گئی گفتگو. لو جی قرآن پڑھ. اجازت دے, میں پھر کبھی آؤں گا انشاءاللہ آپ کے پاس. ان اللہ غفور شکور. شک نہیں کرنا, اللہ تمہارے گناہ معاف کرے گا, پھر تمہارا شکریہ ادا کرے گا. اس لیے کہ سیدوں کی عزت کرتے آئے ہو.